كلوم هاجو دي تاكم كو بو بي دي نايتو نيرونا بو كي بو باگرا ماتر باريو بھائي بو مائي جاري موسي رو كي برو فو تنو وائن جا فو تنو زو مائي تيا فو تنو all tribes نو بو مائي جاري ها بو باگرا ماتر باريو بھائي بو جيا بو مائي اسو نيرو لے بانو مائي مچا ها نكي كي ها كيانو بو سالي دي يو يجي نو كي بو وائن جا بو गिनो के बम पो ये केहन पो वांगे ख ये तिया के पारो न चारि ना हबो रो के प्राय पास जन ल कनै आर पुन चुम ब्रो बा के फेपियो थंपियो सिया ट्रेबनो बांगनो तो मैखना के नंग नाइ तो नाइ दे खक्सा